شير علي، مان توکي لاڪپ ته نه پيو ڪرائڻ چاهيان، پر اهو سڀ ڪجهه ڪرڻ تي تو مون کي مجبور ڪيو. ياد ڪر، تو مون سان دوکو ڪيو، ڊوهه ڪيو، پنهنجي اوطاق تي گهرائي، راڳ رڳن جي محفل ڪرائي، رات جي پهر ۾ جڏهن مان پنهنجي ليسن واري هٿيار سان ستو پيو هوس، اهو ليسن وارو هٿيار کڻائي، بغير ليسن وارو هٿيار تو رکرايو ۽ مون کي ٻڌرايو، ان کان پوء جيل هليو ويس ۽ مون کي ٽيپ لڳي وئي 5 سال پوري. شرف، جيڪڏهن مون کي توکي نه سزا ڏيارڻي هجي ها ته مان ته تنهنجي مٿان ايف I R به ڪڍرائي سگهان. ڪرائي ايف I R داخل، باقي اهي گدڙ ڀڀڪيون ڇا تي ٿو ڏي؟ ڪر پنهنجو شوق پورو. شير علي، هڪڙي ڳالهه ٿو ٻڌايان، منهنجون ته تنهنجي مٿان چڱايون ٿيل هيون، پوء تو منهنجي همراهه سان اها بيواجبي ڇو ڪئي ۽ بي نمڪي ٿيڻ جو سبب پڇي سگهان ٿو؟ جيڪڏهن تنهنجي ماڻهوء کي مون کي مارڻو هجي ها ته هن تنهنجي اڪبر کي مان اتي جو اتي اڦٽ ماري ڇڏيان ها. هي ته رڳو رهڙو ڏنو ٿمانس، هڪڙي رونٽ چونٽڙي پاتي ٿمانس، جنهن تي تون اچي وايون پتال ٿي وئين اٿئي. شير علي، اڪبر ته بچي هاڻي تون ٻاهر اچي معتبر ٿورو مڙس ماڻهو ٿي گهمجانء. ائين نه ته رستي پنڌ اوچتو ئي گهٽي آئين. سڀاڻي متان اهو سوچي شير علي ته سجاول مون کي آگاهه نه ڪيو ۽ چوري ڪتي وارو چڪو آهي. ان ڪري شير علي، مان توکي ٻولايو ٿو وڃي ته سڀاڻي ٻاهر اچي پنهنجي پوري بندوبست سان اچجانء. ڇو ته سجاول جيڪو چوندو آ، اهو ڪندو آ. تو وانگر رڳو بيواهه رنن وانگر پنهنجا سينا ناهي ڪٽيندو. سجاول، ڪن کولي، دماغ جا 52 طبقا روشن ڪري منهنجي ڳالهه غور سان ٻڌ. تياري ڪري ڇڏ. ڪري ڇڏ تياري منهنجي ٻاهر اچڻ جي. گهڻو ئي صبر ڪيو، گهڻو ئي صبر ڪيو. صبر جي هڪڙي انتها ٿيندي آهي. مون ايترو صبر ڪيو. تون ۽ مان هڪ ٻئي جو وزن نه تورينداسين، تيستائين ڪا خبر ڪونه پوندي ته هيڻو ڪير آهي. مان آهيان يا تون. شير علي، مون به ڏاڍو صبر ڪيو آهي، ڏاڍو صبر ڪيو اٿم تنهنجي سامهون، پر هاڻ جيستائين تون ۽ مان هڪ ٻئي کي توري تڪي آزمايون نه ٿا، تيستائين ڪيئن خبر پوندي ته ڪير سير ڪير پاڻ. ڇو ته شير علي، سجاول خان اهو ڀونء جو قلعو آهي، جنهن سان ٽڪرائيندي نه گور گور ٿي ويندي. دل دماغ جون دريون کولي چڱي نموني سان اها ڳالهه ويهاري ڇڏ. مان سجاول خان آهيان. وري به اک کولي ڏس. سجاول، تنهنجي ان ڀونء جو قلعو مان پاڙو پٽي ڦٽي ڪري ڇڏيندس. مت اها ڦل هجئي. ڀونء جو قلعو آ. منهنجي هٿن ۾ ڄڻ چوڙيون پاتل آهن يا منهنجا هٿ ٻڌل آهن. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.